الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. واجب السر من مسلمانا أم زاد خوه بكنا حب أصحاب محمد عليه الصلاة والسلام نولق أم زار خوه كنا آيتك قرآنه. چرا؟ لأنه وانا پر دفاع پیغمبر علیه الصلاة والسلام کر دین سر پشتی وان رابو جمر نها ام سلامت نمید کن سلامت تینا جامع سلامت آزانا خبان دکن گی سر پشتی اصحاب محمد علیه الصلاة والسلام. ام هیرو سر صحابیه کی پیغمبر علیه الصلاة والسلام شوره بکن. كيا أو صحابية كي دهج مبشرين بالجنة إهانا مزجني جنة وراحات وأول يك خلافة إسلام كر بعد بيخمبر عليه الصلاة والسلام كيا أبو بكر الصديق صديق الأمة نيفي خو نيفي عبد الله بن عثمان صحابي أول يك استلام كر بعد وفاة بيخمبر عليه الصلاة والسلام خلافة إسلامة إسلام كر. چرا نيف ليبو صديق صديق الأمة؟ چرا ليبو؟ لأنه چاغا پیغمبر عليه الصلاة والسلام إسراء والمعراج. وچا پیغمبر عليه الصلاة والسلام لسر براق صور بج مكة شو قدس القدس رابو عزمانان. وچاغه وقتی گو کافر را پیغمبر عليه الصلاة والسلام گوت گو از شما قدس دی شما إسراء والمعراج شما عزمانانا. و خبراج هم نگشتی ابو بکر الصدیق. ورا گو هم هر من ابو بکر الصدیق شد بجه. چون جمع ابو بکر الصدیق گو ابو بکر الصدیق من بدوزی ده شد بجه. بی چه؟ گود بجه از جمکه چما قدسه. رو كده چما وهاتمه گو والله نبي چما قدسه. گو بی چما عزمانانا از جی اینا بکمه. گو سبحان الله. صديق الأمة وشان نفس صديق ليه كان؟ لأنه أول يك بيخمبر عليه الصلاة والسلام إناكر تضحياتي وي بيخمبر بربون عليه الصلاة والسلام. تضحياتي وي فدائي وي بيخمبر عليه الصلاة والسلام بربون. قروك وشاقو هجرة بلش بقو بيخمبر عليه الصلاة والسلام. جمدي جاوي جمكة دركت جبر كافران هجرة شو هر مدینه. در دارنا ابو بکر الصدیق چکر قد در هیلی راسته هیلی پیغمبر علیه الصلاة والسلام. در هیلی چپی وی در پیشوی در پاشوی. دبي يا رسول الله برا تشتك نيتا برا لأنه فانا كفر عمل خاتنا دبي يك داوي تشتكي داويتا كس من راقب دكي كس داويتا تشتكي برا تشتك تنا برا المببه. وحتى قشنا غار الحراء. شو قشنا غار ايش كفت ذا پیغمبر عليه الصلاة والسلام أبو بكر الصديق حرك انت حرد تيضانا وكافر جي بيوان طالي قريان. وحتى قشنا دفي ايش كفته وقشنا دفي ايش كفته قو خواهي تعالى كني برحبوك وكوكي تيضا قو هيلون شكر. قو وقت كافر قشنا دفي ايش كفته قو أبو بكر الصديق جراه. قو يا رسول الله جيشنا قو هاجر خد داخل وما بابننا. پیغمبر عليه الصلاة والسلام شقول ويا أبا بكر ما ظنك باثنين الله ثالثهما. ويا أبا بكر تشد بيجي خمام مخوى تشد بيجي عم ددنا خدي بمرة لا تحزن إن الله معنا. خدي بمرة يا أبا بكر خمام مخوى خدي بوارب وأونا خلص كرن. قصتي أبو بكر أم تشقص حياتي وبيشن أم حقي وينادنيكي لأنه سرى وفاة پیغمبر عليه الصلاة والسلام. پیغمبر سر رابو سر منبره بري وفاة خوا رابو سر منبره حجة الوداع خطبة دا قد قو أي إنسانك شياك خوا رندياك خوا مرة هو من حقي ودايكي إلا أبو بكر الصديق. تشتج مرة كريج حيد دركت باري جرانا عنكم حقي وبيدم من حقي وتسليم خذ كربرا خذ تعالى والرازي بك. سبحان الله سبحان الله. Heta ku wî be'dî wefata Pêxember aleyhî selatu weselam îstîlam kir xîlafet, reîsê dewletê bû, diçû ser feqîran digeriya. Heta çû xizmeta pîrekê dikir. Pîreke kesekî xwe tune bû, diçû jê re hindir dad mala, nanî wê didayê kî hînga deşê dikir. Fesubhanallah va Xulefa er-Raşidîn e. Va eshabê Muhammed aleyhî selatu we selam in, wacib e li ser me em wana îkram bikin, dûm li wana li cem zarê xwe bêjin, le'enno însane hene haşe herî bin nigî wan nakin, tên davine eshabê Muhammed aleyhî selatu we selam. Xwedê Tealan ayetek daxist sebî xatirî Ebu Bekir, Ebu Bekir xes kir, Wema li ehedin indehu min ni'metin tujza illa ibtigaa wechhi rabbihil a'la we lesewfe yerda. Ey însanek rindî kir sebî xatirî Xwedê, Xwedê wê ilim wî razî bike. Xwedê di ciyan de got ez ê wî razî bikim rokê Pêxember aleyhî selatu weselam da. Rokê ji Ebû Bekir wê çayê got malî xwe gişkî da Pêxember aleyhî selatu weselam got va xizmete dîn de ya Resûl got te çi hişt? Got min Xwedê hişt bes e. Yekî got vî tedhiyatî vê hezkirinê ji Pêxember bike aleyhî selatu weselam wacib e li ser me misilmanan em jî hez bikin li enno Xwedê jî hez kir û Pêxember aleyhî selatu weselam jî hez kir. Wesallallahu ala seyyidina Muhammedin we ala alihi we sahbihi ecmaîn.